ڏس ڪم تي هينئر ڪلر بلر ڪاري ڏياريم ماشاءالله وي آء پي ٿي ويو آهي هن ٽي پنهنجون پنج ٽاليون ٿينديون ڪم تي. السلام عليڪم رئيس صاحب. هٿ ڪونه آيو. ڪورونا لڳي ويو ٿورو ٿورو پرتي ٿي ويو پرتي ٿي ويو ٿورو پوء عرض ڪيو رئيس. هاڏي حال احوال ڪيئن چوڻ جو. سائين آئون حال احوال ٻڌائيندوسين تون روئي روئي ڪن کڻي ڪندين. ها مون سان وڏي ويڌن ٿيل آ سائين. هي ڪنهن جو پيء آ؟ سائين جمعي ۽ دادلو جو پيء آ. ها اهي ڪٿي هوندا هينئر؟ 5 سال پيء کي رولايو اٿن شادي ڪونه ڪرائيندس 5 سال رهيو آ. شادي نه ڪرائيندي. شادي ڪونه ڪرائيندي ڀٽڪي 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 ڪم تن ۾ هيڏانهن هوڏانهن. سائين توهان کلو نه. ها ڳالهه ڪر ڳالهه ڪر. توهان کلو پيا نه منهنجي ڳالهه ته ٻڌو نه. ڳالهه به ڪيو نه. مرغي سستي ٿئي، ٻٽالو سستا ٿين، چماٽو سستو ٿئي، ٿوم سستي ٿئي. اڙي سائين وري کلو پيا ٿا. مون سان وڏي ويڌن لڳي پئي آ. 5 سال ويا هليا 5. سائين وري توهان کلو پيا. سائين توهان کلو پيا ڪيو. سائين مون سان وڏو ويڌن ٿيل آ. منهنجي مدد ڪا ڪر سائين. چڱو مون سائين پاڙي جو. ويسي توهان کلو پيا ڇو؟ اڙي دادلي ابي، دادلي جمعي ابي، هي تنهنجي لاء 20,000 هن کان وٺي آ، ڀت ڏينهن تنهنجا وڌائون، ڀت جا. اڙي او هڪڙي ڪرونا لهر، وري ٻي ڪرونا جي لهر. سائين توهان کلو ته نه منهنجي ڳالهه ته ٻڌو. وري هيء ٽين لهر آئي آ، وري چوٿين لهر. اڙي جي مڙس لڪائي ڪرونا، نه ڪو ڪرونا وڃي نه ڪو منهنجي شادي تي. سائين توهان کلو ته ڳالهه ته منهنجي ٻڌو. سائين توهان کلو ڇو ٿا؟ ايڏو کلو ڇو ٿا سائين؟ ها سائين توهان ايڏو ڇو ٿا کلو؟ او سائين جمعي دادلي گهرائي نه. هاڻي تون هل ۽ جمعي دادلي گهرائي شادي ڪرايون ٿا. جهنم ۾. بابا بادشاهي جو خير بابا. خير خير. رسيو خير بابا رسيو خير. ڏسو بابا جمعو ۽ دادلو جنهن جو پيء شڪايت ڪري ويو هو. ٻئي پٽ ته شادي ڪونه ڪرائي. اسان جي بابا رئيس کي شڪايت ڪري ويو. بابا آيو يا جي؟ ها آيو سائين شڪايت ڪري ويو ته شادي ڪونه ڪري پيء جي دانهون پيو ڪري. اڙي بابا. ڏند ٿا ڪڍو سي. 5 ڏينهن توهان ٽيم آ. بابا جي شادي ڪرايو. اڙي وري ڏند پيا ڪڍو. اڇا هڪڙو قانون ڇا ٿيو آ؟ کلو ٿا پيء جي شادي ڪونه ٿا ڪرايو کلو ٿا. هو پيء تان دانهون ڪري ويٺا آهيون. اڇا ڳالهه ڪريون ٿا. عزت سان ڳالهائيس عزت سان ڳالهائيس. بخدمت جناب رئيس صاحب السلام عليڪم. اسان پنهنجي پيء جا ڏينهن ٻڌا، ڪرونا اچي وئي، وري شادي جو ڏينهن ٻڌاسون، مرغي مهانگي ٿي وئي، وري ڏينهن ٻڌاسون، ٽماٽا مهانگي ٿي ويا، آخري جنهن مهل شادي جو ٽيم آيو، ڪرونا جي چوٿين لهر اچي وئي. عام ڀت ڪيو سادگي ڀت ڪيو. وڙي واري ته ماڻهو کلي ٿو وڙيو آ چيو ٿيو. پيء آهي دين دنيا ۾ اسان جو هڪڙو پيء باقاعدي ڳائي وڄائي پرڻائينداسون ريس اڳواڻ ڀت جو اڳواڻ ريس پاڻ هوندو. اڙي هو ويچارو روئي ويو آ مون وٽ. جي 8 ڏينهن ۾ پنهنجي پيء جي شادي نه ڪرائي اٿو ته ڳوٺ مان نيڪالي ڏيارينداسون. نڪرو. کلو ٿا. وري کلو ٿا ڙي. ڀلا اسان پيء جي شادي ڪو ٿا ڪرايون، اسان کي ڳوٺ مان نيڪالي ٿا ڏيو، پوء رئيس کي به ڳوٺ مان ڪڍو، رئيس وڇڙو. دٻو ڏس ڊڙا ڇڏو سون. صفا ڪي بي حال سچي ڳالهه آ. پيء جي شادي ڪو نه ڪرين وري رئيس ئي پيا بس. بس جي کي چئو شادي ڪرائينس. شادي ڪرائينس. ها.